واسدين مرة أكسي جدي أخفي عن الناس ثلاثة شتي الأوان كان قبضنا واسدين مجال أكسي جدي جرينيا كتاب جرينيا تقدون فدا جرينيا كيس سنجرغارتي جرينيا كوني وانتي برباچيسا جرينيا كيتيرا وا ايغو برباچيسا الرب نما ميقاتين جرو نما ميقابت بودا نما ميقاتين جرو نما ميقادي غمت وانتي جرينيا تي وني انا مهر اسو جركم وانت جرينيا أخفي عن الناس ثلاثة نمر واسد الأكسجين نمجلا ذهابك مذهبك الأكسجين ذهبك جتشون ورقيك جتشون هيك نيني بربادك أبينيك أوكسي جلا مع الفاجر من ده هنغنيات نمتني من نمسيدات أبو جرا من ده هنغن أرقد من ده هنغن نيات جته هني من بيرا دخلي من ده هنغمت جئرا وقرر بيرا ناقلا هنغن ناقلا جتني من نما هجيسا سيار كابل سجرا سيدوبا غرقالي مديرة اتقافة ما هجي كيسي اتداليدو مكتبة بيرو اتداليدو سنسي يلا غرقالاني مكاسبا ليساني هجيسا كيسا سيار أجرا من ده هنغنيات نمتني من بري هنغا كاونتر راك أبدو نمتني من أبيني أين ينبراك أبانا متنمين أخفي عن الناس ثلاثة ذهبك مالف بيكتا يو برين تيتيكو تاتي ستوفتن يو برين تيقودو تاتي سيحسدن سيوانيا سيهنافا سيددبا وذهابك أديم سكي لما فان أديم سكي نمتنمين كارورا كي نمتنمين ملأتا كي نمتنمين هنمين شفت الجرا كتون كرا شفتان كرا كرت به جرينيا كسر راكوت كارورا كسر كاكوت هنمين يو هنمين جنو كان ونسني كالو كابو بكتهم النجرة بك جرينيا ما من دا غنا نيا دجت بك هجي كيتيو همت بك تغافه تمت بك درقما تجر هم ركون قبو سنجن نبر غباسان ديمين غد هرچاسان ديمين چچيتان ديمين جچو دكرا غبابت تاسوا نمني فامو يو دبني چچيتان ديمين جچو وان قبدون دغ دنقان ديمين جچو كيسو مثقوب كيسي نما غري جرا كيسي چچتو كوارتك كنمني بركا اقبچو ميتي كوفيتو نما قبتون بين جرا نما تو چيتي كيو تيمتي غيا توك قلبي اني اتنسي اجيسو حركه ساكيت جرتا غيا توك قلبي بالله اني اتنسي غرو حركه ساكيت جرتا نما توك چيتي كيو تيمتي كنا وذهابك جچون كرورك اديمسك ملأتك طيفناك هني من نمت قد نقان ديمي صدفان ومذهبك بارتي كما كهردفت مذهبك كما جلك كدمت جماعة كما كهردفت إني من يؤتي إخوانا تأوسي بيكا وري سلفيات سنديس يؤتي سلفيات تأوسي بيكا وري إخوانا سنديس يو كان جنو أن سلفي يعني إخوانا جنو عادة تومتي يو كيني مو أني كافاو أني بلسجنا أني بارتي كان عادة تومتي بك إرى سرى بيكاموك أبوتي همي بك سرى بيكامو سدر روتي أوكسي نتكاد آدنون إخوان ما سلفي تكون آدنون إلا بالإسلام إسلام من آدن إسلام آدن سنة نبي محمد آدن كرا سلف ندران إر دبرنين آدن صلوات ربي وسلامه عليه هني من جماعة كان هردفا بارتي كان هردفا بكهون دت قدينك أندي من أدوي ستي با إسمالي ونني سيجو تكون جرو